یار بغلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو ساݙے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ اساں ایویں دیہات والے پاسے رخ کیتے سے، ساݙے پچھوں ݙیہدے پئے ہوسو ݙنگر، ڳویں، منجھیں، بلکہ دیسی ککڑیں وی ݙیکھݨ کوں ایویں ملدیاں پئن جیویں پہاڑ دے وچ بھیݙاں ودیاں ہوون۔ ماشاءاللہ، دیسی دا تاں ناں نشان ہی کینی رہ ڳیا، لیکن اتھاں اڄاں کجھ شوق ودے چا۔ اساں جناب چاچے نور حسن دے جا ہنبھا دے اتے، اوندا وݙا بیٹا زبیر عنبر سرائیکی شاعر وی ہن، اور اساں انہاں دی جاہ دے اتے آئے سے۔ چاولیں دی فصل وی تھئی پئی ہے، ماشاءاللہ ماحول وی ہے۔ زبیر عنبر سرائیکی شاعر وی ہن اور ایندی شاعری وی سݨسوں، ایندے کم کاروبار دے بارے وی پچھسوں۔ پہلے اساں ایندے کنے کم کاروبار دے بارے پچھسوں بھئی کیا اڄ کل مصروفیات ہن اور کیا کم کریندے پئے۔ السلام علیکم زبیر بھائی۔ وعلیکم السلام، ادا کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو؟ کیا مصروفیات ہیں؟ ادا کم کاروبار ایہو ݙیہدے پیو۔ کاشتکاری وی ہے، ݙنگر وی ہن، الحمدللہ، بھیݙاں ٻکریاں وی ہن۔ او ایں ٹائم تے اتھے کھڑے ہن، مگر ہݨ ٻاہروں چھیڑ ڳیوں، تے باقی کاشتکاری ہے۔ اچھا، جانور کتنا رکھی پئے؟ الحمدللہ، میں کنے کوئی 25، 26، 27 بھݙورے ہن۔ نر؟ نر۔ واہ واہ۔ چار پنج بھیݙاں ہن۔ واہ۔ چھی ست تک، چھی دے قریب، ست دے قریب ٻکریاں ہوسن۔ واہ واہ۔ ݙو ترے لیلے ہن، ٻاکرے وݙے یعنی چنڳے۔ واہ۔ جی ہاں۔ تے ولا ڳویں؟ ڳویں اے سئیں کم از کم ایں ٹائم تے اتھاں تے ترے کھڑے ہن تے ݙو ترے گھر ہی کھڑے ہن۔ ہک او کیمرہ اگر پھیر سڳدو تاں اتھاں کھڑی ہے، او پھنڈا رہے۔ ہاں، ماشاءاللہ۔ جی ہاں۔ تے ولا ݙو ترے منجھی وی ہن۔ ہک جھوٹ، اے ݙو منجھی اے سامݨے کھڑے ہن، ہک جھوٹ گھر ہے جی۔ اے ولا ککڑیں؟ اے ککڑیں الحمدللہ اے بہت ہن۔ واہ واہ۔ جی جی۔ واہ۔ یار، اے ہک وݙی ڳالھ ہے۔ ایں دور دے وچ تاں ککڑیں دا نشان ہی کینی رہ ڳیا دیسی دا۔ نہ نہ، الحمدللہ اتھاں ککڑیں، بطخاں، او مانگھ ہے، یعنی ہک او، مگر ایں ٹائم اتھاں تاں کائنی، مگر آکھو تاں گھن آواں، مانگھ ہی ہن اتھاں میں کنے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم جیڑھے ویلے آوسوں، تیرے جتنا جانور پرندے ہن، سارے دا وزٹ کریسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اچھا، ایں مال دے وچ کوئی بچت وی ہے؟ جیڑھے لوک اتھاں کولوں غیر ملک ویندن، تساں وی غیر ملک ڳئے وے، اور ایں مال دے رکھݨ دے نال کتنا فائدہ ہے تے کتنا بچت تھی ویندی ہے؟ الحمدللہ، اگر اپݨی زمین ہووے نا، ݙو ایں ٹائم تساں ݙیہدے پیو، اے یعنی اے ݙیہدے پیو، ایکڑ اے ہے، ݙیڈھ، اڈھائی ویگھے، 2 ویگھے اے ہن، یعنی اے صرف میں گھاہ ہی راہی پیاں۔ الحمدللہ، اے فصل کنے میکوں اتنا بچت کائنی جتنا میں مال کنے بچیندا پیاں۔ واہ واہ، جیڑھے ناظرین نکمے ودن، مال مویشی دی لوک چھڑن، میں تہاکوں کیا پیغام ݙیوݨا؟ بس میں ایہو کجھ آکھݨ چاہنداں، او اگر نکمے ودن، باقی وݙا ݙنگر نہیں جھل سڳدے، ݙو ٻکریاں کنے سٹارٹنگ کریسن، انشاءاللہ سال دے بعد ممکن ہے اوندا اجڑ تھی ویسی۔ جی ناظرین، سݨدے پئے ہاسے زبیر عنبر کنے اوندے کم تے مصروفیات دے بارے، ساکوں شاعری دے بارے تھوڑا جیہا۔ شاعری کوں عرصہ تے ڈھیر تھی ڳئے، بھلیا وداں، مگر جیڑھا کجھ یاد ہوسی انشاءاللہ بھرا کوں سݨینداں۔ ہک بند ہے۔ بسم اللہ۔ ایں بھوئیں دے واسی قہر وسائے۔ آہا۔ اسمان دا چیتا پٹیا ڳئے۔ اچھا۔ میݙی حالت ݙیکھ تے خوش وسدے، انسان دا چیتا پٹیا ڳئے۔ واہ۔ اوں اینجھی بغض دی بھا لئی ہے، مرواݨ دا چیتا پٹیا ڳئے۔ میݙی عنبر مرض کوں ݙیکھ کرئیں، لقمان دا چیتا پٹیا ڳئے۔ اڄ نچ پئی ناچی ہل ویساں، میں ناچی نئیں، میکوں نہ نچوا۔ واہ واہ۔ اڄ نچ پئی ناچی ہل ویساں، میں ناچی نئیں، میکوں نہ نچوا۔ میں اݨ پھر ہاں، اڄ بھرم رکھا، توں ݙاڈھا ہئیں، میکوں نہ نچوا۔ ٻیاں ساریاں عنبر مانجھ میکوں، ہن خان سزائیں، میکوں نہ نچوا۔ کجھ رازن پردے رکھ میݙے، میݙے سر دا سائیں، میکوں نہ نچوا۔ واہ۔ تے فی الحال تاں میں ایہو کجھ یاد ہے، تے انشاءاللہ انشاءاللہ۔ نیکسٹ پروگرام کریسوں۔ کوئی ناظرین کوں میسج پیغام؟ ہاں، میسج پیغام اے ہے جو پہلے تاں میں تہاکوں ݙس ڳیاں، کاشتکاری یعنی محنت دا پھل آخر ہک ݙینہہ ملݨے۔ کوشش کرو، جیڑھا کم ہی کرو، اوندے وچ محنت کرو۔ بس محنت کنے علاوہ یعنی اتنی مصروفیت بݨاؤ کہ ٻئے دی غیبت کرݨ کنے تساں بچ ویسو۔